سلام زخبركم تخاتلت موزايك بحلي كما يتخونو قصيلنا نريو سعر بلا عزبل كوينو ام مصحف موص ليتي وقعتاتن لمدتاتن تغرينيا زبل بمحار عقبا ميكائيل طويل كاب تتصحفه مصحف استرخبايو سعر بلا انسسا يخون سب بسئነት ዘድልይዎ መሰረታውያን ነገራት ካብ ናብ ክግዕዝ ይኽእል ኣብቲ ዝተሳነ ነገር ዝረኸበሉ ኸዓ ንሓዋሪ ይኹን ዝተወሰነ ግዜ የጸንሕ ዋና መሬት ወይ ዋና ትዝተደሊ ሃብቲ ድማ ንኸምዚ ዝበለ ሰብ ወይ እንስሳ ሳዕር ብላዕ ኢሉ ዝጽውዖ ሳዕር ብላዕ ኣመኽኒ ዝመጸ ሰብ ይኹን እንስሳ ምስ ወዲ ዓዲ መላፍንቲ ብምዃን ግዛዕ ባህል የውሕድ ሳዕር ብላዕ እንስሳ ምዝኸውን ዋንኡ ክሳብ ዘርዓን ሰልዓን ይበጽሓሉ ዘርዓ ንወየን ሳዕር ብላዕ ገንዘብ ይኹን ካልእ ንዋይ ዝኸፍለለን እንከሎ እዩ ሰልዓ ግና ሳሕቲ ዝግበር ዝነበረ ልምዲ እዩ ሳዕር ብላዕ ዝመጸ እንስሳ ኣብ መሬት ዝምገባሉ ዘለዎ ዓዲ ወልዳ እሞ ካብ ዝወለድኦ ዕሽር ይኸፍላ ንኣብነት ሳዕሪ ንኽበልዓ ዝመጽሓ 10 ምራኹት ምስ ዝወልዳ ሓደ ካብቶም 10 ምራኹት ንወነንቲ ሳዕሪ ዓዲ ይኽፈል ኣደ ትምራኽ እቲ ምራኽ ክሳብ ዝዓቢ ምስኡ ትጸንሕ ሳዕሪ ምስ ጀመረን ጸባ ምስ ሓደገን ከኣ ናብ ዋናታታ ትምለስ ዝበዝሕ ግዜ ግና ብገንዘብ ወይ ብእኽሊ ተተሚና ኣብ ዘላቶ ዓዲ ትተርፍ ሳዕሪ ክበልዑ ዝመጹ ኣባዑር ምዝህልውን ደቂ ዓዲ ብኸምኡ ማለት ብዘይ ክፍሊት ገንዘብን እኽልን ይሓርስዎም ሳዕሪ ክበልዓ ዝመጽሓ ድማ ናብ ዓደን ክምለሳን ከለዋ ምራኸን ከይገደፋ ይኸዳ ኣሓ ብዙሓትን ናይ ሃብታማትን ክበሃላ ዝደለየ ጓሳ ኸኣ ንዓሕኡ ኣርሓን ዋሕስን ዝኾኑ ኣባዑርን ይሕውሰለን ሰብ እውን ሳዕሪ ብላዕ ኢሉ ካብ ናብ ይሳገም እዩ ቅድም ሰብ ዘይብሉ ከባቢ ዘናድዩ ወከልቲ ዓዲ ይለኣኹ ብዝግባእ ዓጢቖም ካብ ኣራዊት ዝከላኸሉ ኣኽልብትን መጽዓኛን ሒዞም ይነቕሉ ኣብ ብዙሓት መልክዓት ኣፋውያታ ከም ዝንገሩውን ከብቲ ዝማልኡ ነይሮም እዮም እተን ከብቲ ዝደቀሳሉ ወይ ዝዕማሉ ቦታ ድማ ዓዲ ክኸውን ይምረጽ ከብቲ ብፍላይ እኳ ኣሓ ጥቅኡ ቦታ ኣብ ምምራጽ ትዕድልቲ ኣለወን ይበሃል ዝተጻዕነ ኣድጊ ዝደቆሶ ቦታውን ዓዲ ይኸውን ይበሃል ኣድጊ ምጽዕነቱ ዝደቆሶ ቦታ ቀዲሕካ ዘይውዳእ ሽሻይ ከም ዘለዎ እዩ ዝእመን ረጋቢት ይኹና ካልኦት ኣብ ኣፍንጫ ሰብ ዝነብራ ኣዕዋፍ ብብዝሒ ዝመላለሱ ከባቢውን ሓድሽ ዓዲ ክምስርት ዝደሊ ሰብ ይጓየሉ ነይሩ ይበሃል ምስ ስድሮኦም ይኹን ካልኦት ደቂ ዓዲ ግዛዕ ምኽኒት ዘይብሎም ሃፂሎም ዝሓከሉ ቆልዑ ንኽልተ መዓልቲ ይኹን ልዕልኡ ተዓቒቦምሉ ጸንሑ ቦታ ኸኣ ናብ ሓድሽ ስፍራ ይኸውን ይብልዎ ብኸምዝን ካልእን ዝተመስረተ ዓድታት እምብዛ ብዙሕ እዩ ብኸምዚ ይኹን ካልእ ምኽንያት ተመስረቶም እሞ ኸኣ ካብ ምድሪ ሰፋሮ ወፃኢ ምስ ዝኸውን እቲ ህዝቢ ሳዕሪ ብላዕ ይበሃል ካብ ከበሳ ንቆላ ካብ ምድረ በዳ ናብ ልሙዕ ካብ በረዳው ናብ ደጋው ቦታ ንኸምዚ ምኽንያት ተጓዕዘ ህዝቢ ድማ ክኸውን ይኽእል ብዙሓት ምኽንያታት ንሳዕሪ ብላዕ ክህልው ይኽእሉ ኣብ ሓደ ዓዲ ነባሪ ምስ ዝበዝሕ ምድሪ ምጻር ትስእን ጋዕዛ ድማ ምርጫ ይኸውን ንመጋሃጫ ዝኾን ቦታ ምስ ዝውሕድ ኣባይቲ ንምስራሕ ጸግዓ ምስ ዝሰኣን መሬት ዓዲ ብራእስታት ይኹን መንግስታት ምስ ዝውረስ ነበርቲ ሰፈሮኦም ሓዲጎም ናብ ካልእ ቦታ ይኸዱ
مدرون كدكي خاليو استحال سبوتان زقرت أمن مهرتنا وحده النات ترابسه نأكاتيتو زر إنا بلع تسفع أخواي مزادكم أخواي سعر بلع يخون سعر بلع بتصقاب كخون يخل تصقاب كموية سبز فلطو تصقاب كلالاو زي كونه حدا ود عدي بزحاتن حيالاتنا وداتي ولد مو بصمو تتصوى عدي كمسرتي دالي دوكون تراين حيزو دما سفراي حبل كم زبالة نجار بفلاي أون زوي كأمفار عدي كجبرو يخل ناتي كمسرت استحسب عدي دم بمنكع يبارخو ويكا يمرغو عدن كبابن دما عدي مسرت كم زلو يفلت أبز مسيون أبز رهابون دما كالقس يخل نجار دمون كخون يخل أب عدهم يخون كبابيهم بزخون مقنيات دم ستخول سبات يخونو عاليتات كابعال نجارهم كخولو نفاس يغيرو نجار عاليت زل عالو خاء عيس سانن نابكم زبول سبات ويمن النتم كغيرو زدالي دما مرحاق يمرصو نسحاق دقالو زخون مبر سبيت زعرقوتهم كم يقبري بحال بعال تنداهم انتسعد مدافئة ويون بسرت عنا الشمقلتهم سباوت كالا مخنيوم رحق نابز بلبوتا يخدو ويعد مزدفئت بعال تنداهم دما عد تترف اتي بخمز مخني زخد سب دما الباء التحقف مالت حواني تيلو نقس زبلت قوال هواني متصئ نبسان حقوانان دما ناتو تخون كم زجيروم كندتهم أب عدس ترفت زولدتهم زولد سبوت بزحات نبرو اتعدد ما جزا اكلي بحال كي تسأل ود أمبر مس امنتون يتحاحازيو سعر بلع أب حد عدس أمت زنبرو هزبي أب تعدي موت مزبزح منافست مزملالسو راسيا مزبزح علق يخون كالو وقت مزتحاحاز حدقاتات مززايد عد قديفو يخيد تابوت اب كم زبرخا حو اقيدا مقنعتي اب كم زبوتا وديقات انيحاتني بزبلو بهيلات نسل امنتي لوم سعر بلع زمخنيو بوزحات يوم بسرات نفكرت نباب مصحفتي إيرتراويان أوت هاجر أبي كنركب نخلي لكم تشجروا السبات وحدات يكونكمن نزف التحن من داي بزتخالمت أن أوشت هاجرنا وتأن زحتم مصحفتي ناب أنببتن مقرب نزح على فشم وانتعمتات كي تحللوا كابز سرحة تكالات بقدام نتسرع سميات محتمن مكفال مصحفتي إيرتراويان يوم أمر بحبريتا سميات.com ناب أمريكا كندا هاجرات إيروبان زلاخو لعلي 450 عينت مصحفتي بأشحات قدحات يركبهم سميات مشطا مصحفتي مبوقلاوين مصحفتي بناي ترجم مصحفت توحيطم كيترفو زي تأدن تعري كايد مرأي ناي زخا تاريخ هيوت حربنيا بونا ولد أب ولد مريم تكو يحدقو كيدانه كفلو عبد القادر كبيره شيخ إبراهيم سلطان دكتور فتصوم قبر سلاسي طبقات أجاي إياسو أزماج بره قبر خيدان بلاتا كحساي مالو جنرال أمان عندهم برهانا بسلمات وزتز عمسلو لعل سلاسان حموشتن مبوك ألاوين متصحف تحتيمو أب مكففال يركبالهم سمايات مشطا مصحفتي زرقحه مصحفتن مدنفع نقحات إيرتراويان كبن مبالن نإيرتراويان صحفتن درستن متبعن أمل العالم مزركبو أمشاتن مكفالن مصحفتي إيرتراويان زنتفو والكسباتن تكالاتن ترداديو الناصرحه نعبيت سنة صحف هاجرنا مريح ترام مصوات يركب ناي قدمن حدش مصحفتن مركاب مرجخم اب حبرات منግስታት أمريكا نزمدبرو سمايات مشطا مصحفتي يخون مرجخم زدالهم مبوقلاو صحفات بملكع مصحافنا بأنببتن مقرب سمايات محتمن مكفالن مصحفتي مصحفتكم بزدلكم عينت ورقتن جبرن برتعوا حتيمو كركبكم يخل ما اسس طرح صحفكم كإلا عنق حلفو حجز أرتعتن ندف جبرن زسرح لكم كإلاتات أب مرخبون حجز كنجبر نخل
بزحنا بسرحنا كتعقبيهم Hasta